قلب حجة ابن الحسن الاسلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعات وفي كل ساعات من ساعات الليل والنهار واليوم وحافظ وقائد وناصر وذليل وعينا حتى تسكنه ورزق طوالا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد امام زمانہ پاک دے جل ظہور دی خاطر با جماعتوں کے باوالے بلند صلوات شہنشاہ وارث کائنات امام زمانہ پاک دی صحت و سلامتی واسطے تکلیف کرو واسطے صلوات پڑھو باواز بلند اپنے پاک آقا اپنے پاک مرشد پاک مقصد دی تکمیل دی خاطر کندہ پیشانی دے نال صلوات پڑھو باواز اللہ وہ جلدی تو پہلے میرے آقا دا عظیم مقصد پورا ہوئے شام دے تھکے ہوئے پردہ دار وطن تے آباد ہوئے ہجر دی پاک مالک بی بی چن علی اکبر ویر دے پلو نے شام دے تھکیاں تے لٹیاں ہوئی پاک سینی وطن تے آباد ہوئے کربلا دی پاک ماں دے دل دی حسرت پوری ہوئے کربلا دی پاک ماں اپنے پاک لالا دی جبیں تے سیرے سجاویں وارث کائنات اللہ میں جلدی تو پہلے تشریف گھن آویں دھوپتے باون والے پردہ دار ہن چھاں تے باویں تھکیڑے لاویں گھر اتر چلا باویں ابدی بہار آوے آقا دا جلدی ظہور ہوے پردہ غیبت دے وچ صدقے تیماں طویل مدت ہو گئی رات رون روندے ہوئے اللہ میرے آقا دا رات رون ختم ہوئے وارث کائنات امام زمانہ دا جلدی ظہور ہوئے پاک مرشد زادی آقا زادی جنہ دی اج مخصوصی دا رول ہے شام دی پاک ملکہ فاتح شام شریکت الحسین علیہ السلام ملکہ ملک بقا بانی رسم عزا میری آقا زادی کائنات دی موسنہ کائنات دے موسن اکبر دا پاک بابا کریم کربلا اے پاک ویر دی بھی موسن سین جنہاں دی آج مخصوصی دے روزے اللہ ہمیں اے پاک سین اپنے 18 بیرامن دے نال وطن تے آباد ہوئے گھر اتر جب دی بہار آوے میرے آقا دا اللہ ہمیں مقصد جلدی تو پہلے پورا ہوئے حاضر بادشاہ دی اللہ ہمیں خضر تو بس زندگی ہوئے گھر اتر جب دی بہار آوے جملہ دعاوان دی قبولیت دکھاتے سارے ملک صلوات پڑھو با آواز بلند کیونکہ مقصد اے آزاداری جڑا ہے اللہ پاک گھر مسپون اللہ ہوئے تو مقصد اے آزاداری جڑا سکڑ سے گئے پاکن جڑا سکڑ سے اس دا مقصد یہ عمر منظوری ہوئے جو اس گھر کو دعا کرنا کیونکہ دنیا دا دستور ہے پی آجا نتسان کہیں دی فاتح خانی وستے ویندے وے تو فاتح دیمان تو بعد جس وقت اٹھ دے اٹھن تو پہلے آدھے وے کہ یار آمدن خیر دی ہوئے تو انہیں گھرے جو لکھون نہ آوے تو جتنا ایک فوت کی ہوں دی بندہ یہ لفظ آدھا دنیا دا رواج ہے جتنا 72 جنازہ ہے جنا لاشا کو دفن کر رہا او شام شام علی پاس ٹر گئے تو حق بن دا اینا دے گھر کو مجلس دا مقصد یو ہے ایسا دے آقا نے سا کو سبق دیتا ہے جیس گھر پاک کو دعا کرنی جو اے پاک گھر لبا میں جلدی آباد ہوئے بسم اللہ تا این پاک بی بی دے بہت بڑے دکھیں جنہ دی آج پاک مخصوصی روز ہے میری پاک آقا زادی دا اللہ ہمیں نا دا منتقم جلدی آوے تا
تامس سے مجلس دا آغاز چی سن دعا کرنے کیونکہ دعا ایک نچوڑ ہے پیا یعنی جملہ عبادت تو جتنیاں کر دیو او عبادت عبادت نہیں جن وچ دعا نہ ہوئے تو دعا دا مقصد یہ ہے اس گھر کو دعا کرنی اللہ میں گھر وس پوے اس قبرستان سادات دے اندر جتنے سادات مرحومین چلے گئے مالک انہاں دی قبروں کو روشن اور منور فرماوے درجات انہاں دے بلند فرماوے اے اساں اپنی والدہ اور والد بزرگوار دی نیابت دے وچ ذکر کرنے مالک انہاں دے درجات بلند فرماوے قبروں کو روشن فرماوے مالک دی کچہری چوں سارے قبرستان جتنے سادات دی برادری دے سارے بزرگ موجود ہیں مالک انہاں دے درجات بلند فرماوے سائے آل محمد نصیب فرماوے تساں جتنے تشریف فرماو مالک تہاڈا پرس منظور تے مقبول فرماوے قلم قدم تے پاک بی بی آدر عظیم ثواب عطا فرماوے گھر اتر وچ باہر ہوئے پاکاں دے صلوات پڑھو با آواز بلانا جو ان کے ذکر کی محفل سجائے بیٹھے ہیں بسم اللہ جو ان کے ذکر کی محفل سجائے بیٹھے ہیں دلوں میں یاد علی بسائے بیٹھے ہیں کسی نے آ کے کہا یوں ہی محفل میں نظر سے دیکھ سخی محفل میں آئے بیٹھے ہیں یا علی علیہ السلام بڑی مہربانی بڑی مہربانی میں نے ہر چیز میں ایک حشر بپا دیکھا ہے اپنے مرشد غلام میں نے ہر چیز میں میں نے ہر چیز میں ایک حشر بپا دیکھا ہے میں نے قرآن کو بھی مصروف دعا دیکھا ہے میں نے قرآن کو بھی مصروف دعا دیکھا ہے کتنی حیرت ہے کہ انسان کا سراپا اوڑے سیر کرتا ہوا خضرا میں خدا دیکھا ہے امام زمانہ علیہ الصلوۃ والسلام دا ایک جملہ فضیلت دا تھوڑا ذکر میں صاحب سرکار دا جتھا مسکن ہے جزیرہ خضرا اوہ سرکار اس فرمیندن کے ساتھ مومن نشار رکھ قریب ہیں سرکار فرمیندن کے اگر تو جتنا پریشانی دے وچ ہوویں غمگین ہوویں دکھا ہوویں تو میں کچھ ساتھ تا صحیح نہ سرکار فرمیندن تیرے سپنن دی دیر ہے ساڈے آون دی دیر نہیں فرمیندن کہ تو چاہے دشمن دی تلوار دے تلے کیوں نہ ہوے تے اٹھائی میں کو سج جا چا یا صاحب الزمان ادرکنی سرکار فرمیندن ادرکنی دی جن رے ختم نہ ہوئی ہو سی اگر دشمن دی تلوار دے تلوں آ کے نہ کڈوں تو صاحب الزمان نہ ہی نہیں اللہ سارے بلے بھائی یا علی علیہ السلام سارے بلے بھائی تو جزیرہ خضرا دے وچ سرکار دی رہائش ہے تہاڈے پاک بارہویں آقا دی سرکار موجود ہیں تے او جزیرہ خضرا دا جڑا خطہ ہے سمندر دے ادھ وچ چار چفیرو پانی ہے ادھ وچ خطہ ہے تے اوتھے روشنی وی روشنی ہے انگریز بڑے پریشان ہیں کہ مواصلاتی نظام تھا ہے کوئی نہ بجلی دیا تارا تھے نہ کھمبے لیکن یہ بجلی یہ لائٹاں کتوں بل دی ہیں باروں دور وہ پریشان ہیں کافی سیکنڈ یہاں دی تعداد دے بیچونا دے جہاز غر کو چکے ہیں ویندن دے نزدیک پہنچ دیں جزیرہ خضرا دے جہاز غر کو ویندن پریشان ہیں پہلے گن او جڑی بجلی ہے وہ لائٹا ہیں دنیا دیا لائٹا نہیں تیرے امام زمانہ دی پاک پیشانی اطار دے وچوے کا نور نکل دے بلائے بلائے سارے یار یا علی علیہ السلام سرکار دی پیشانی اطار دے وچو نور دی لائٹ نکل دیئے جن دے نال پوری دی پوری او وادی او خطہ منور ہو رہے ہیں تے سرکار جس وقت آسن نا اللہ میں ہونے آمین آکو جو سارے اللہ ہمیں ہونے تشریف کے نام ہیں ایسا انہوں نے ناصرین ہی زیادہ شمار ہوئے سرکار جس وقت آسن اس لئے مواصلاتی نظام میں بجلیاں لیٹائیں کھمبے فون ہر چیز ختم ہو گئے نہیں ہیں تو سرکار دی پہچانی چو نور نکل سی جہاں دے نال پوری کائنات منور رس
نارا سناؤ جائے کہ امام زمانہ صاحب الزمان سارے بولو اوہی امان نعرہ حیدری ساری وادی منور ہوئے سی سرکار دے نور دے نال تے اتا انتظار دے سرکار نے لکھا اتنا میرڈ ہے یہ کہ سرکار دی جڑی فوج ہے نا سرکار دی فوج اپنی فوج اس دے ویچے جتنے افراد ہیں سرکار دی اولاد نیرینہ دے انہا فوجی وردی پائی ہوئی ہے گھوڑیاں تے زین رکھی ہوئی ہے تو گھوڑیاں تے سوار ہو کے رکاباں دے وچ پیر بھزا کے اسے انتظار کرن کہ اللہ امر دے وے اسا امام دے لشکر شامل ہو جاؤں طالب ہمیں وہ وقت جلدی آوے سرکار جلدی ظہور ہوئے اے لٹیوں یا پاک بی بیاں وطنہ دے آباد ہوں میں اللہ بھامے باب بین دربار دے وچو خالی والا ہے بس ایک کوئی جملہ واپس والے تے دوجی دیوار امیر المومنین گھر داخل ہوئے امیر المومنین یا سین اکھا نہیں کچھ ساون دے بدلے بی بی رو کیا دن یا علی کنا نہ رو میں کہہ رو آئے علی اچھروں نے رو کیا دن بطول تو آرے دکھا میں کو روا چھوڑے مسلمان آدن محمد دی پاک شہزادی کو آکھو رومن دٹائیں مقرر کرے بیت لوزن منواری تا سارا دن پتنا کو نال لاکے بی بی رو میں ناکے شام کو واپس گھر والا میں نا ترہ جماعت یسانی دی صبح کو جس وقت بی بی گئے مسلمان آؤ کو ٹھا چھوڑا اور میری باکسین گھر رچ نہیں ہے بابے دی مزار تے آکے جان پہن رو کیا دن میں نا شفیع المذنمین بابا بابا دی تک پئی بابا جڑے دکھ میں دیتے ہیں نگر راتی تھی ہمیں نار راتی دن تبدیل ہو گئی ہوں بسم اللہ مرحبا بابا میری آنکھ کے آن لت دیکھ گھر دے بچائے فرمین الفضہ بین وانی یا علی امیر المومنین اسر کے ناک اللہ دارہ ماتمیوں علی آئے میری آنکھ اللہ دی ہو لے لے رو کیا دن یا علی حسنین جیونی میری چادر تے بھائے علی چادر تے آکے بیٹھن بی بی دی آواز آئیے یا علی میری بابے دو تیاری ہے میں ٹوری میں نہیں آ یا علی صاحب تم پہلے منت بھائی کریں نہیں آ اگر خدمت اج کوئی کمی آئی ہوئے للہ میں معافی پہ منگنی آ او جوان امات میو کائنات بہادر علی دیاں کھنائن کوئی سامن تے بدلائن روک یادن یادگار محمد جڑا تو آڈا تے میں ڈاک دویا تو آڈا بابا میں کو بکھر گن گیا میں کو سر کے آقا نے یا علی میری بھائی اولاد کوئی نہیں میری حکا دی واہ واہ میرے ٹور ونجن دے بعد بطول نہ روے محمد ٹور ونجن دے بعد باؤں آوکھے واقنی بھائی مرحبا میں تدہ بے حد مکروزا بی بی دی آواز آئیے یا علی پہلی وزیعت پہی کر دیا میرے ٹور ونجن دے بعد میرے میت ادرات کچھا میں حالے حالے روکیا دن یا علی میری مزار دن جان نہ بناویں یا علی میرے جنازے دا اعلان نہ کرے یا علی میرا امام رنین بی بی دی آواز آئیے یا علی میرے جنازے دے گیا بڑھائیں نہ میرا کوئی ویر ہے نہ میری کوئی ہمجی مرحبا یا علی میرے ڈر ونجن دے بعد میری اولاد دی پارت ہوئی یا علی میرا حسن امیر ہے میری آلیہ پردادار ہے میرا حسین میرے زخم دا علاج ہے میرے حسین مرحبا میرے حسین کچھ ایا ہوئے چاہے ستا ہویا ہوئے حسین دے بغیر میری نئی نبدی واہ واہ
ماتمیوں جوانا رو کے آدھن آخری وصیت پہ کر دیا میرے ڈور ونجن دے بعد شادی ضرور کریں او جوانا جدا شادی دنا مائے علی رو کے آدھن نہیں بی بی توارے بات شادی رو کے آدھن نہیں یا علی رب دیکھو ایک پترتا کرسی جیدنا میں عباس رکھیویں دیا جدا دنیا دے آوے اگوا کے ماں پہ یادی آیا شریف ہمیشہ کان سجڑے سر او میری آدھی آدھی پارا تو بھی انہ دے پردے دا نگران تو ہے دعا منگو لب ہمیں ہونتا انہ دا منتقم آوے اس پاک بی بی دا بدلا ہوئے جیندی مزار تو آجی آواز آدھی ہے حسن دلال توڑے ہونتا آوے او دادی دے زخمی پاسے دا انتقام گھنے آ تکبر اللہ تکبر اللہ تکبر اللہ آئی شب بیدو مقامی داکتر پر لینٹ رہ چاہتے دعوال نکر اے بار والا